دے ذمہ چلا حق جو کھادی بدن کیڑی را دی بدن اصل محلت نہ دے کر دے محشر بابا اور کہندا پاسا بھی بھویں تے ملے پیے چور کو چوری سودھا گرفتار کر کون ہے کجڑے کجے دے دا نا کیا گنو ہسرا اپنے دشمن کو تباہ کر نعرہ حیدری اے بھی جناب دے سامنے قاری القصائد ذاکر آل محمد جناب ملک بلال حسین رٹا خطاب فرمائے پین انہاں دے بعد قاری القصائد سید ذاکرین قبلہ سید الیاس رضا شاہ صاحب خان صاحب انہاں دے بعد ذاکر آل محمد ملک شوکت عباس صاحب کوٹ لا قریش بسم الله الرحمن الرحيم اللهم كل وليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذا الساعة وفي كل ساعة سعد الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه مرزقة وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد جل فرج قائم آل محمد اللهم صل على محمد وآل محمد صلوات نعرہ تکبیر کافی اجتماع ہے بڑا تھوڑا نہ سمجھو جی خالق اکبر دا نام بلند باوازے بلند نہ چاہو نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت نعرہ حیدری ملک بولو حیدری یا علی باوازے بلند صلوات اپنے اپنے ٹورے دی قبولیت واسطے بھی صلوات باوازے بلند پڑھو محمد والے محمد عظیم خالق تو اس پاک مقدس مقام تے ٹورایا قبول فرما ذکر تے صدقہ مالک بانیان دے مال رزق کی برکت عطا فرماویں اگر تواڈی اجازت ہوے تو میں چند منٹ نوکری نہیں وچ پاو ذکر دی عظمت میں ذکر دی ابتدا بادشاہاں دی عزت و عظمت تو شروع کرنا چاہنا میں یاد پہلے پہلے حدیث قصہ ہوندی ہے پیچھے سیداں دی مجلس بپا ہوندی ہے سبحان اللہ پہلے پہلے حدیث قصہ ہوندی ہے پیچھے سیداں دی مجلس بپا ہوندی ہے سادے ہومن نہ ہومن دا اے راز ہے اساں ایتھاں تے روح کر بلا ہوندی ہے سبحان اللہ اساں ایتھاں تے روح کر بلا ہوندی ہے میں ادائی دروازے تے آ نیت نالا اے نیت دے دن حیثیت نہیں دے دن میں بسم اللہ کرنا توڑی زندگی دراز ہوئے میں ادائی در تے آمن دا ڈا پہلے سکھا پوری توجہ کی در تے آمن دا ڈا پہلے سکھا جی میں ایتھ علی دے علا پہلے سکھا اے منگن تو پہلے عطا جا کرے میں شریفیں دا گھر رے حیا پہلے سکھا بسم اللہ کرا پوری زندگی ہوئے میں بسم اللہ کرا میرا دل لا دے کیونکہ بہت بڑی نگری ہے میں ایک سونا جیا کتا اور تارے حوالے کرے نا آدائی بار گاہ وچ آکھڑ سیں تا بچ سیں جیڑا زندگی اچ کدا نہیں بولا قبلہ صفدر کربلائی صاحب میں آدائی بار گاہ وچ آکھڑ سیں تا بچ سیں جینی علی تو نہ سڑ سیں تا بچ سیں او قبر وچ وی یارا علی آمنا آئی علی ان ولی اللہ پڑ سیں تا بچ سیں
سبحان اللہ تو سجید رہو سارے بستے رہو قبر وچ وی یارا علی آمنا میرے مولا نے آمنے نہ سی آمنے نہ بادشاہ علی بندے آ دین ایڑی تنگ قبر وچ علی کیویں آ سکدا ہے میں آندا کملی ماں دا پوترا تیرے کول ایک چھوٹا جیہا ٹچ موبائل ہے تو اپنی انگل نال اپنی تصویر وڈی چھوٹی کر سکدا ہے علی قبر وڈی چھوٹی نہیں کر سکدا زندگی ہوے سارے جی میرا دل لا دے میں ایک سونا دیا بادشاہاں دی عظمت دا قصیدہ پڑھا بسم اللہ کراں میں پر زندگی ہوے کیوں آو بھائی غلام مصطفی زندگی ہوے تقریبا کثرت نال بزرگاں دا مجمع واہ واہ میں اپنے بزرگاں تو دعا کیتا ہاں جی بسم اللہ میرا دل لا دے قصیدہ میں المال دی عظمت پڑھا فوج اشقیا دے سامنے کھڑ کے میرے مولا نے جڑا اپنا مقام رسایا اپنی عظمت رسائی ہے میں بہت زیادہ پڑھا قصیدہ میرا دل لگا میں تمہارے حوالے کرا اچھا جانا جانا دل کرے المال تے درود بابا تے بلند تے پڑھے دم قصیدہ پڑھا چلے میرے مولا فرمیندے میرا نام غازی عباس ہے کیا اپنی شان جسا باقی سارے جھنڈے ہوندن علم صرف عباس دا ہوندا ہے سبحان اللہ توری زندگی ہوے توری زندگی ہوے اچھا اچھا بابا اچھا بسم اللہ کرا توری زندگی ہوے میں ادا علم کو دہدا تدین مل دے علم کو دہدا تدین مل دے سلام کردا تے چین مل دے علم کو چم کے مسینے لینا علم دے اندر حسین مل دے سارے وستے رہو سارے جینے رہو
میں بسم اللہ کرام ایا دا گھنن سیدا دی دعا وے صفیا مبشر زندگی ہو گئی گھنن سیدا دی دعا وے صفیا زوار ہو سی قسمت ولا وے صفیا اگر میں کچھ جنت کتھوں وی نہ ملی تو کوئی مسئلہ نہیں کربلا وے صفیا دفن تھندی بے وار سواں پئے دفن تھندی بے وار سواں تے ہی خدمتاں دے مول پانی او ایک پل نہ میں وسدی جنا تو تڑے او وارث کے پڑ گیا مٹی تے بہ کے غریبا کرون والے نوکر مماد میت جان پیا تے پئے دفن تھی بے وار سواں تے یہ خدمت دے مول پانی او ایک پل میں وسدی جنا تو کرے او وارث سدے بیٹھے غریباں دی غربت تے رون والے پھپھی کو دفن کر کھڑے ادے اماں اٹھی وطن وال جلو بی بی ادی سجاد کیڑا وطن اماں وطن مدینہ تیرا کھن نہ وطن مدینہ رت بڑی داڑی چمکیا دی سجاد میڈا او وطن ہے جتھا رول ہوئی دی کبا سبحان اللہ جڑے دردہ میں لوگ ہیں بیٹھے بابا توری لڑ دی دھان دی قسم ہے میں نہ کراں میں نہ دبا کھا جی بھی نال تا ہر کوئی نہیں بھیندا ہے مویا نال کوئی نہیں بھیندا ایک سال نہیں دو سال نہیں پورے 35 سال علی دی دھی دی قبر دی مجاوری کیتی اس راہ وے نے ابو پانی پلاوے آکھیا تو سارا جڑا جی پیو میں دے تھسے مارے گئے میں بسم اللہ کرا پورے قافلے کو پانی پلایا سالار بچ گئے ایویں پانی دا جام بدھائے
سالار دی پھٹی ہوئی چادر تے دین پئی ہے اون سمجھا کہ گھر دی خاطر پانی پلے دی ہے جے وچ ہاتھ پائے جو میں امداد کراں کڈ کر کے ا دی ہے میں کوئی غریب ہاں سبحان اللہ سبحان نوکر ہاں نوکر بابا میں کوئی غریب ہاں میں بسم اللہ کراں بابا بیا عمل دسا چا جڑا کریں گے میرے بزرگ چہرے سارے تشریف فرما او بڑا دکھا عمل ممبر دی عزت دی قسم میں اپنے زخمی سر تو چادر لہاوے ہا علی دی مولما دھی دی قبر تے چادر پوا کے آکھیا بھرا دے قاتلاں تو جو مغدی رہ گئی ہیں اوناں کو تیری عظمت دا کیا پتہ قبر تو بہرا تو تیری وری پردہ دار ہے جو تیری قبر کوئی چادر پوے میں بسم اللہ کر میں نے دکھنا ہے کہ بسن واسطے دیا ہے مولا قبول فرمائے تو ری زندگی ہوے صبح دی نماز عالی حسین دی مزار تے پڑھیا پیشی دی نماز مسافران قبرستان میں جڑے درد والے لوگ بیٹھے ہو حسین دی تسی دی مزار کو ہاں نہ لا کے آکھیا ہن میں تھک پو گیا میں بسم اللہ کر ہولے ہولے آواز آوے اما تو نام ہے میرا دیاں جڑے درد والے لوگ بیٹھے ہو ود ہر جمعرات آ ونیا قبر دا سلام کریا بی بی دا مزار ہلے ہولے ہولے آواز آوے اما تو تا دیاں میں تھک پو گیا فرماویں تیری غربت دی قسم ہے جدا آندیاں ہر وار اس والی قبر تے چراغ ہوندا ہے تیری قبر تے اندھارا ہوندا ہے سبحان اللہ سبحان اللہ تو زندگی ہو میں میرا دل برداشت نہیں کرے دا ہن جڑے دردان لوگ بیٹھے ہو سلام کر کے تر پئی پنجی دی صبح رات علی حسین دی گزار مزار تے گزاری پنجی دی صبح میں قبر نال میری مخدومہ دی قبر نال مٹھا لا کے پیا دی رول کے مر گئی ہم نا لوگ تانے دے سن اکثر ساری زندگی مدینے والے سیدہ دی نکرانی رہی ہے اولے اولے آواز آئی اما تو کوئی بے وارث ہے اما تیرے وارث موجود ہیں اپنے وارثاں کو سلام قبر نال مٹھا لا کے آ دیے مدینے آنا تو سدا یا کربلا والے کو سدا قبر جو ہولے ہولے آواز آئی اما مدینے آنا تو سدے کربلا والے زخمی ڈھیر ہیں میں بسم اللہ کرا ہاں میں بسم اللہ اور تاری زندگی ڈرا دو سارے جیندے رہو سارے بچتے رہو مدینہ دا مو کر کے دی سجاد لا دی تے اوکھی بن گئی گئی میرے مولا دی حالت کیڑی ہے زہر ملی ہوئی ہے باقر مولا دی جھولی ہے سارے پتر دی داڑی چم کے فرمینن پہلے شام لگا پائیں باقر شریفہ کو وقت نہیں بھول دے سارے پالن علی ماں پہ چھوڑ دیئے وہاں پہلے داڑی دفنا میرے غسل کفن دی عبادت کرے بس بابا علم امامت نال میرے باقر مولا شام دے باہر ہیں بی بی دی حالت کے لیے قبر نال مٹھا لا کے پیا دی کوئی تاوے ہاں یا کنڈل پاس آواز ہے دادی دادی گھبرا نہ میں آ گیا کہ میں گل اچ میں پا کے آ دی الحمدللہ رات رک گئی ہے میرا مولا فرمائیں گے اما سنیان میں سجاد نہیں میں باقر ہاں سبحان اللہ تو زندگی ہوے جڑا باقر دا نام ہے نا آدھی میں نوکر بابا میں لفظ با سنیان میں سجاد نہیں میں باقر ہاں جنا باقر دا نام ہے آدھی فخر کر گئے اج سکی دادی کوئی ڈڑ دی ہوے سا سارے آ میں نہ آدھی اما گلے نہ دے میرے بابے کو زہر مل گئی مکانیوں جنا زہر دا سنے سن جڑے دردان لوگ بیٹھے ہو باقر مولا دی داڑی چوم کے فرمین دیے ہیں باقر زہر تو ہوں پوری میں دیے جن دا جگر بچ گیا ہوے بچڑے دے جگر کو تو شام کھا گئی ہے زمانے دا امام ہے ایک بار زندگی وتھا میں شام دا سنگتی پیا ٹر دے میں سجاد دا جنازہ چوے سا میں مولا فرمائے نہ اماں میں راضی ہاں تے اگے سارے کوئی تھوڑے جنازے چے سبحان اللہ بابا دے حکم تو سائیں تئی رام نے حکم امام من اس قبر نال مٹھا لائے روح پرواز کر گئے باقر مولا دا ماما کھل کے بس میں وین تے آ گیا گالی چے اماما کھلا ہوئے اسمان دا منہ کر کے کھڑا دے جڑے درد والے لوگ بیٹھے ہو میرا اللہ اگے شام وچ بہت زیادہ قضیے ہوئے میں کڑا قیسے نے منگی اج منت کھڑا کرے نا میں غریب ہاں میری دادی مر گئی ہے میری دادی دا کفن جنت وچ سبحان اللہ سبحان سبحان اللہ تو زندگی ہوے بابا جی تواری لوڑ دی ہوے ہاں جی قسم میں جنت وچ ہورا ہے غسل ملا کفن ملا میرا پنجواں مولا جنازہ رکھ کے روندے کھڑے ہاں یا سامنے قافلہ پی آندا جندا سلار جناب ملکہ زنجبار دا وڈا پتر تو تھا ایندے ترائے میرا بہرا
موسى يا حيات ايو موسى لیکن دے اما دی وصیت نا یاد کروا اما فرمایا کہیں پردیسی مسافر دا میت دیکھو جلدی جنازہ پڑھائے متا پڑھاوان والا تو دمستا ہوئے میں بسم اللہ کر رہا تو لیکن یہ بس جڑ دیو میرے مولا دے کول ہے پتہ تو دو دکھے وین پڑدا بابا جڑ دیو میرے مولا دے کول ہے مسافر او پردیسی ایتھا ایک ضعیف فرالی ہے جیڑی راہ ویندے آپ کو پانی پی لیں گے بس ان لفظ کو ذہن وچ رکھے سو میں دو وین کرے نا یا رب وسے جہان تے Yeah.
سلوات پڑھو پاکاں دے پاک ذات